هناك قراءة لنصوص للشاعر رحمن، وهناك يعني تكريم خاص وهو بالنسبة لنا كجمعية بصمة التشكيلية يعني حدث تاريخي، تكريم خاص بالبذرة الأولى يعني الفن التشكيلي الجزائري من سيدي العباس، يعني تكريم خاص بأربع فنانين كانوا الأوائل ويمثلون البذرة الأولى في الفن التشكيلي منطقة سيدي العباس بالنسبة للجزائر، كونهم يعني اختاروا في سنة 1965 ليمثلوا الجزائر ويمثلوا الفن التشكيلي الجزائري في الأسبوع الثقافي السويسري بسويسرا. هناك يعني منهم السيد محمد أحمد الذي هو يعني مع مرور الزمن ممثل يعني سيدي العباس ممثل الجزائر يعني سواء محليا او خارج البلاد، يعني كفنان تشكيلي وعدد من كبار الفنانين التشكيليين في المنطقة. وهناك الدكتور بن عيسى الدور، الدكتور الحسار مصطفى، وسيد حسين عبد الرحمن. تم اختيارهم يعني حسب المعلومات الموجودة عندي، تم اختيارهم يعني ليمثلوا يعني الفن التشكيلي الجزائري، لأنهم يعني أثبتوا دي زارتيست مودرن، زارتيست دو طالون. كذلك يمثلوا يعني الجزائر انديبوندون في ذلك الوقت، يعني أول جيل استقلال مهتم بالفن التشكيلي. الآن يعني أحيل الكلمة للدكتور نفاس. مرحبا بك. C'est d'écrire, pas facile d'écrire. Alors je me suis demandé, moi, ces auteurs, ces écrivains, les diront بعض الكتب 2-3 par an. Alors je me suis dit, quel est leur secret pour arriver à écrire 2 à 3 romans par an. Là, ça c'est un point d'interrogation. هذا الكتاب هذا هو عنده طبعة تاريخية في القديم، والتاريخية من بعد خلال حرب التحرير ومن بعد الاستقلال. الفكرة جاتني يعني باش نكتب هذا الكتاب اللي نسميه أنا دروبة على بفار كريمونا. يعني كي نقول روبا هي امرأة بربرية محضة عاشت في المنطقة تاعنا، والشجرة الحديدية لارب دو فار اللي هو مصور هنا هي شجرة يعني ميلينار مصنفة في 1912 كمعلم يعني تاريخي موجودة في سفيزف. يعني هذه الشجرة أنا مسميها لا سونتينا دو لا بي، لونتيتيمويات، تعرف كلش تعرفها هي، بس كل أجيال فاتوا عليها، تعرف الباسي وتعرف الحاضر. كي كون جي دي دروبا على دو كريمونا، الاسم تاعي مرتبط بالتاريخ. الاسم تاعي مرتبط لهذا الروبا ولارب دو فال. كي نهضر على روبا ونقول الاسم تاعي مرتبط بها، نكتب اسمي لان هذه المراه بعد البحوث تاعي التاريخيه اللي جات انا بحثي يعني جا صدفه يعني ماهوش بحث ما كنتش نحوس عليه، ولكن القراءات تاعي حول التاريخ القديم خلتني نكتشف امراه دوناتيه، يعني مسيحيه، المسيح القديم الاول اللي جا للمنطقه تاعنا، دوناتيه مرتبطه الى الحزب دوناتي اللي هو ليفاك دونا اللي هو جزائري يعني نيميدي، وزاد في نيغرين هذا تبسه، وكان ايفاك تاع بغاي في النمامشه هذا قنشله. فاذا قلت روبا هي دوناتيه، فكان الدوناتيه انا اعتبر زعما لمحه. الدوناتيه كانت مذهب ديني كان يرفض الوجود الروماني في النوميديا،
ويرفض بصفه من الناحيه السياسيه ومن الناحيه الثقافيه ومن الناحيه الاجتماعيه. فالدوناتيين البرابره اللي كانوا موجودين هنايا ما كانش عندهم اسلحه باه يقاوموا الوجود الروماني الاستعماري، ولكن كانت عندهم الحل الواحد هو من طرف الكنيسه، يعني من طرف الدين. يعني عندما يرفضوا الدين الكاثوليكي يعني هي c'est une façon, c'est une réaction vis-à-vis يعني de la présence étrangère. Et beaucoup d'historiens que le ménage ou la Courtois ou là, ils ont toujours dit que le donatisme est une action politique. C'est une action politique. Ou c'est une action nationaliste. Donc, par rapport aux historiens d'obédience catholique, يعني اللي مع الاستعمار، كان اختلاف ما بين هذوك وبين المؤرخين اللي هما زونجاجي، لي هيستوريان اونجاجي. دونك ربا، جبل ربا موجود في المسيد، والبحوث تاعي يعني من خلال 10 سنوات مش سهله. بعد ما قررت وبحثت مع ناس اللي كانوا كبار لحقوا حتى القرن، يعني وجدت un site archéologique في الصوابرية، un site où j'ai pris, on n'a pas fouillé hein, parce que c'est interdit, la fouille est interdite, la loi est claire, mais les dernières pluies, les 3 années dernières, les 3 dernières années, خلاو الأرض تخرج صوالح. Donc on a trouvé des morceaux, des morceaux de poterie, يعني on a pris ces morceaux-là et on les a amenés au musée national Zaban Ahmed, qui a daté les morceaux qu'on a trouvés, et c'était des morceaux qui appartenaient au 2e et 3e siècle après Jésus-Christ, donc pendant la période donatiste, pendant la période Roba, parce que Roba est né en l'an 384 ou 300, quelque chose comme ça. Non, et puis dire que Roba est né chez nous, on ne peut pas le vérifier. Mais ce qui nous a poussé à affirmer la présence de Roba dans notre région, d'abord le site de Roba, et puis quand on a fouillé l'état civil des différentes APC de notre région, لقينا اسم روبا بزاف في ميلان. وجبل روبا جدودنا وابهاتنا كانوا بكري يمشوا للجبل، النساء يمشوا للجبل لي ديمونش ابري ميدي اون طون سوريي، يمشوا لجبل روبا باه يحوسوا ويزوروا جبل روبا. كانت واحد مازال الان كاين واحد القبه فماك الى ويطلبوا فماك الى يطلبوا ربي يعطيهم بنت، ولا ربي عطاهم بنت يسموها روبا. Donc vous voyez donc le prénom Roba, comment il est venu dans notre région. وهذاك الجبل كي تمشوا له تلقوا c'est un monticule وتلقوا الحجر un peu partout, un peu bizarroïde. Alors شنو تقول la légende تقول qui a préservé ce site, c'est la légende qui a préservé ce site, sinon c'était pas cette légende comme ردوه كاياس. يقول بلي واحد العس كان فايت والمراه ولدها باغي يخسر روحها، مسحت لها بحبه تاع السفنج، ربي سقطها رفعها للسماء، وهذوك الناس ردهم حجر. دونك ديجا لا نوسيون دو دام ربي مراه، دونك دا لو برينو روبا à travers cette dame. Mais au fur et à mesure, on a trouvé des morceaux aussi de céramique, de poterie qui dataient de la même période, 2e et 3e siècle. Donc, du point de vue archéologique, nous sommes d'accord sur le fait qu'il y avait une présence berbéro-romaine au niveau de ce site. Roba, Jebel Roba. Bon, Jebel Roba, le nom a été donné à ça, c'est pas par hasard qu'on a donné ce truc. C'est pas normal. Donc, il y a une relation qui a entre ce Jebel et le prénom Roba. On ne peut pas imaginer quelque chose comme ça. Et mon ami, c'est l'art de fer, la sentinelle de la paix, et fait l'art de fer. Donc, j'ai évoqué Moustapha Mambrahim dans le titre que cette nuit est longue, bien longue, mais j'ai évoqué Moustapha Mambrahim, l'histoire réelle de Moustapha Mambrahim. Pas autant que poète, mais autant qu'individu public. Et une halte de l'Émir Abdel Qader, un chapitre sur l'Émir Abdel Qader. Pourquoi une halte de l'Émir Abdel Qader? Parce que l'Émir Abdel Qader et les Ouled Slimane ont été le fer de lance de l'Émir Abdel Qader.
Et les en passant par un double Slimane, et souvent il faisait ça sous l'arbre de fer, sous le pistachier de la tasse. Et lorsque Rizal a pris Mascara, l'Imam Abdelkader, dans ses mémoires, il a demandé à toute l'administration de partir, de quitter Mascara et de partir chez Ouled Slimane, puis Oued el-Khmis, et de prendre place chez Ouled Slimane pour être protégés. Donc ils ont quitté, ils ont ils sont restés un mois chez Ouled Slimane, et puis par la suite ils ont pris la route sur Oran pour ensuite partir sur le Maroc.